السلام عليكم ومرحبا بكم في قناتنا فرصة للنجاح. Bienvenue à notre chaîne Opportunité pour réussir. من أجل دعمنا المرجو الضغط على زر إعجاب للفيديو ثم الاشتراك في القناة وتفعيل الجرس باش دائما يوصلكم الجديد ديالنا إن شاء الله. إن شاء الله في هذا الفيديو هذا غادي نشوفوا درس من دروس مستوى الخامس ابتدائي نيفو سي ام 2 من كتاب كوكريكو. إذا هذا الدرس هذا غادي يكون ديال لا فراز انتروغاتيف. كما تشوفوا عندنا في الكتاب ديالنا الدرس هذا ديال الغرامير عندنا لا فراز انتروغاتيف. Avant de commencer, cite les types de phrases que tu as déjà étudiées. Donne un exemple pour chaque type. إذا شنو هما les types اللي تنعرفو ديال les phrases اللي ديجا قرينا. تنعرفو le type déclaratif ولا la phrase déclarative. تنعرفو le type interrogatif ولا la phrase interrogative. تنعرفو le type impératif ولا la phrase impérative. وتنعرفو le type exclamatif ولا la phrase exclamative. بالنسبة للزيكزامبل غتعطيو ان اكزامبل بور شاك فراز. نمشيو للسؤال الثاني. قال connais-tu le livre d'Antoine de Saint-Exupéry où le héros veut toujours une réponse à ses questions. إذا هذا علاش الهدف من هاد لا كيسيون هادي. إلا كنتو تعرفو تقولو وي جو كوني لو ليفر d'Antoine de Saint-Exupéry. إلا ما كنتوش تعرفو غادي تقولو نو، حيت كاينين دي كيسيون اللي ممكن نجاوبو فيهم بوي ولا نو، وهادشي اللي غادي نشوفو في هاد الدرس هذا. اذا نمشيو لجوبسيرف اي جي لابور، غنحاولو نقراو هاد لي فراز هادو ونحاولو نجاوبو على لي كيسيون. بالنسبه لا فراز الاولانيه اسكو tu as un album de Tintin chez toi. B quel âge as-tu. C ces élèves sont-ils insouciants ou simplement heureux. D qui frappe à la porte. إذا في هاد لي فراز هادو سون دي كيسيون ولا سون دي فراز انتروغاتيف. إذا نمشيو للسؤال الأول. قالك à quel type appartiennent toutes ces phrases. إذا toutes ces phrases appartiennent au type interrogatif. بالنسبة للسؤال الثاني قالك pour chaque phrase fais des remarques sur la place du sujet. إذا pour la première phrase est-ce que tu as. إذا فين جانا لو سوجي جانا après من بعد est-ce que. والثانية لا فراز بي كي لاج tu جاتنا ورا لو فيرب، يعني انفيرسيون ديال سوجي فيرب تما. لا فراز سي ces élèves sont-ils. عندنا ils جاتنا ابخي سون يعني ومعاود داك لو سوجي معاود هو ces élèves وهما داك تيل. عندنا انفيرسيون سوجي فيرب. نمشيو للدي كي فراب à la porte. عندنا لو سوجي اللي هو داك برونون ولا كي. اذا كما تشوفوا في هاد لي فراز هادو كاملين، اذا لو سوجي change de position en fonction de la construction de la phrase interrogative. كل مرة فين تلقاو لو سوجي. نمشيو للسؤال الثالث. قال comment appelle-t-on les phrases auxquelles on peut répondre par oui ou non. بحال هذاك اللي جاوبنا عليها قبيلات ديال connais-tu le livre d'Antoine. اذا شنو هما تيتسماو هاد لي فراز اللي تنجاوبو فيهم بوي ولا نو؟ تيتسماو دي فراز انتروغاتيف توتال. وهادوك اللي ما تنجاوبوش بوي ولا نو تيتسماو بارسيال. اذا نكتبو. اذا دي فراز هادوك تيتسماو دي فراز انتروغاتيف توتال اي لي زوتر دي فراز انتروغاتيف بارسيال. اذا هادشي اللي غادي نشوفو في جوغوتير. قال qu'il y a deux sortes de phrases interrogatives. عندنا la phrase interrogative totale à laquelle on peut répondre par oui ou par non. Est-ce que tu as un album de Tintin chez toi? نقولوا oui, j'ai un album de Tintin chez moi. Ou là non, je n'ai pas un album de Tintin chez moi. On peut poser ce genre de questions de trois façons différentes. إما tu y as passé de bonnes vacances. إذا عندنا هنا غير لانطوناسيون كيما شفتو، راه هاذيك بحال فراز ديكلاراتيف بدلنا درنا ليها علامة استفهام تنبدلو غير لانطوناسيون. إذا شنو تتسمى هادي لانطوناسيون تنبدلو غير باش تنهضرو. إذا بحال إلا قريناها فراز ديكلاراتيف غادي نقولو tu y as passé de bonnes vacances. إلا بغينا نقراوها انتروغاتيف غنقولو tu y as passé de bonnes vacances. إذا كيسيون. ولا ممكن نقولوا est-ce que tu as passé de bonnes vacances. دخلنا est-ce que. ولا ممكن نقولوا as-tu. درنا لانفيرسيون ديال sujet verbe tu as قلبناهم درنا as-tu. as-tu passé de bonnes vacances. هذه تتسمى لانفيرسيون sujet verbe. نمشيو لا phrase interrogative partielle. هي à laquelle on peut pas répondre par oui ou par non. هي اللي ما تنجاوبوش فيها بوي ولا نو.
où se trouve ce village. La réponse تتكون تاخد واحد la partie de la question. إذا la réponse reprend une partie de la question. Ce village هانتوما شفتوا خدينا ce village وقلنا se trouve يعني خدينا واحد la partie de la question. Ce village se trouve en Afrique du Sud. إذا نمشيو دابا للتمارين. بالنسبة للتمرين الأول قالك recouper les questions auxquelles on peut répondre par oui ou par non. غادي ننقلو غير لي كيسيون اللي ممكن نجاوبو فيهم وي ولا نو. انا غادي نسطر لكم عليهم. Les enfants sont-ils contents d'aller à l'école? Oui ou non. ممكن نجاوبو. إذا ناخدوها. Tu as déjà vu le film de Roi Lion? Oui ولا non. Pourquoi le narrateur aime-t-il revenir chez lui? هادي ما يمكنش نجاوبو بوي ولا نو. إذا ما غاديش ناخدوها. À quelle heure ferme l'école? ما يمكنش نجاوبو بوي ولا نو. غادي نقولو à 7 heures ولا à 19 heures ولا غادي نعطيو لوغ. يعني ما يمكنش نجاوبو بوي ولا نو. Est-ce que tu viens seul à l'école? Oui, je viens seul à l'école. ولا non, je ne viens pas seul à l'école. Comment s'est passée ta première journée d'école? إذا ما يمكنناش نجاوبو وي ولا نو. إذا 3 phrases اللي ممكن نجاوبو بوي ولا نو هما اللي سطرت لكم عليهم. نمشيو للتمرين الثاني. قالك réponds à chacune des questions. Comment s'appelle ton professeur de français? إذا هذا كل واحد غادي يقول السمية ديال البروفيسور ديال الفرنسي ديالو. أنا عطيتكم واحد لو نو غير هكاك. Mon professeur de français s'appelle Ansari. Quel est ton animal préféré? بحال أنا كتبت لكم mon animal préféré est le chat. Est-ce que tu connais toutes les planètes du système solaire? إلا كنتي تعرفي إلا كنتو تعرفوا كاع les planètes ديال السيستم solaire غادي نقول oui je connais les 9 planètes du système solaire. إلا ما كنتش نعرفهم كنقولوا non je ne connais pas toutes les planètes du système solaire. Tu aimes les jeux de société? إلا كنت نبغيهم غادي نقول oui j'aime les jeux de société. إلا ما كنتش نبغيهم غادي نقول non je n'aime pas les jeux de société. Passes-tu beaucoup de temps devant l'ordinateur? إلا كنت ندوز الوقت بزاف قدام الأورديناتور غادي نقول oui. إلا ما كنتش ندوز غادي نقول non je ne passe pas beaucoup de temps devant l'ordinateur. ولا oui je passe beaucoup de temps devant l'ordinateur. نمشيو للتمرين الثالث. قالك pose deux questions sur ce petit texte. غنحاولوا نطرحوا جوج ديال الأسئلة. إذا نتوما في هاد جوج أسئلة غادي تحاولوا ديروا واحد تكون كيستيون تكون توتال وواحدة بارسيال. يعني وحدة ممكن نجاوبو بوي ولا نو ووحدة ممكن ناخدو لا بارتي ديال لا phrase. En ville, j'habitais chez mon oncle Issa. Il était vraiment très gentil avec moi. Sa femme, elle n'était pas contente. Il m'appelait tout le temps procès. En roulant les R, il faut que je vous explique. Procès, ça veut dire procès. C'est l'amende qu'un chauffeur de taxi doit payer quand il a fait une faute. إذا شنو ممكن نسولو؟ باغ اكزومبل أنا نعطيكم بعض الأسئلة اكزومبل دو كيسيون. ممكن نقولو أو أبيتي لو ناراتور. غادي نعطيو إذا هادي بارتيال بارسيال غادي نقولو لو ناراتور أبيتي شي سون أونكل. ولا نقولو كومون لا فام ديسا تريتي تيل لو ناراتور. ولا ممكن نقولو est-ce qu'on connaît le vrai nom du narrateur? إذا نقولو oui ولا non. إذا هادي الآخرين partiel وهادي الآخرين قلنا partiel وهادي total. إذا واش نعرفو لو نون ديال لو فري نون دو ناراتور ولا لا ما تنعرفوش حيت حنا تنعرفو غير لو سورنون ديالو اللي كتقول ليه بروسي اللي كتقول ليه مرات عمو. إذا هادو بعض الأسئلة اللي ممكن نسولو في هذا النص هذا. إذا نتمنى تكونوا فهمتوا هذا الدرس هذا مزيان. نتمنى لكم التوفيق. شكرا لكم. شكرا لكل متابعينا الأوفياء. لا تبخلوا علينا متابعة قناتنا بالبارطاج ديال الفيديو أكيد إلا عجبكم. اللي عنده شي سؤال ولا استفسار ولا بغى شي درس جديد من الدروس اللي تنقدمو في القناة ما عليه إلا يتواصل معنا عبر صفحتنا على الفيسبوك. غادي تلقاو اللين ديالها في لابوات ديسكريبسيون ولا ممكن تخليو لنا غير كومونتير. إلى هنا استودعكم الله وإلى درس جديد وفيديو جديد إن شاء الله. إلى اللقاء.